أعوذ بالله من الشيطان الرجيم. الله الله. بسم الله الرحمن الرحيم. شاباش شاباش شاباش. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة अरे वाह बहुत खूब शाबाश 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 من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع الله الله. ذلكم خير لكم إن كنتم تعلمون. शाबाश शाबाश बहुत खूब माशाअल्लाह. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله. क्या बात है बहुत खूब माशाअल्लाह माशाअल्लाह. واذكروا الله كثيرا لعلكم تفلحون. शाबाश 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 शाबाश. وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما. शाबाश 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 शाबाश. बहुत खूब बहुत उम्दा. قل ما عند الله خير من اللهو ومن التجارة الله الله. والله خير الرازقين. शाबाश शाबाश शाबाश. صدق الله العظيم. माशाअल्लाह माशाअल्लाह बहुत सुंदर बहुत सुंदर.